دوستو، میں تہاݙا بھرا مہر شہ سیال، تساں ایں ٹائم ݙیہدے پئے یوٹیوب چینل سیال ٹی وی۔ دوستو، ماشاءاللہ، ہک میرے پچھے کرین کھڑی ہے، تاں انشاءاللہ ایندے بارے تہاکوں سمجھیسوں کہ چلدی کیویں ہے۔ اور ماشاءاللہ، کرین دے ڈرائیور ہی خان صاحب ساݙے نال ہن، ساݙے نال تعاون کریسن۔ خان صاحب، اے ݙسیسو کہ گݙی چلدی کیویں ہے؟ اے سارا کجھ تہاکوں سمجھا ݙیندے ہیں۔ سمجھا ݙیندے؟ اچھا، پہلے تاں ایکوں بند کرو، ولا اوندے بعد سمجھاؤ سب۔ اچھا خان صاحب، ماشاءاللہ بند تھی ڳئی نا سائیں گݙی؟ جی سائیں، جی۔ اچھا، پہلی ڳالھ تے میکوں اے ݙسو، ہے کیا؟ اے ایکسکیویٹر مشین آہدن سر ایکوں۔ کرین مشین یا ایکسکیویٹر؟ ایکسکیویٹر آہدن، اتھوں ساݙے جیڑھے عام سرائیکی لوک ہن، اتھوں دے او کرین سݙیندن۔ اچھا، او ہݨ اے ݙسو، سٹارٹ کیویں تھی، ساکوں سمجھاؤ، میں اتے چاڑھاں واں؟ ہاں جی، چاڑھو۔ میکوں پکڑی سہی، بندہ وزنی ہے۔ اچھا، اللہ خیر کرے۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا، ہݨ اے کیویں چلسی؟ اے نا سر جی، اے چابی وی ہوندی سر جی، اے ݙیکھ، اے بلب ٻلسن چابی نال۔ اے چابی ہے؟ چابی وی سٹارٹنگ والے۔ ٹھیک ہے۔ ول اوندا بعد اے جیڑھے سٹارٹ تھی ویسی، ول اے بٹن ݙیہدے پئے وے۔ جی، اے بٹن۔ ایندے نال ایکسیلیٹر ریس ݙیسی۔ ٹھیک ہے۔ ایویں ریس ݙیسی۔ جیلے اے ریس گھنسی مشین فل۔ ٹھیک ہے۔ زیادہ فل اوور ریس وی نہ ہووے، ول اوندا بعد اے ہے نی لیور۔ اے لیور ہے۔ اے جیڑھے ݙو کھڑن۔ ٹھیک ہے۔ اے اور اے، اے ݙو لیور کم کریسن۔ ٹھیک ہے۔ اے جیلے ایں کریسو، اے بوم کوں اتے چیسی۔ ٹھیک ہے۔ اے ایکوں بوم آہدن۔ ٹھیک ہے۔ ول ایندا نال باکٹ خالی کریسی، ایݙو بھریسی۔ ٹھیک ہے۔ ایندا نال ایݙو سوئنگ کریسی، جیں کوئی ایویں چدھارو گھمدی ہے ݙوہاں سائیڈاں تے۔ ٹھیک ہے۔ ایویں کریسو، اوݙو گھمسی، ایݙو کریسو، ایویں گھمسی۔ ایکوں آہدن سٹک والا لیور۔ اے جیڑھا لمبے والا کھڑے سٹک۔ ہاں، بالکل۔ اے ہتھ لمبا کر ویسی، ولا سوڑا کر آسی۔ ایویں کریسو نا، مٹی پاوݨ کیتے آسی۔ ایویں کریسو، مٹی خالی کریسی۔ ٹھیک ہے۔ ایندے وچ ݙوہیں لیوریں وچوں چار چار فنکشن ہن۔ ٹھیک ہے۔ تے ݙوہیں رل مل کے سارا کم کریندے نے ہکی جا تے۔ ہݨ ایکوں تساں سیٹ تے ٻہو، ایکوں سٹارٹ کرو، ولا ہک ہک چیز ݙسو جیویں ݙسی ہوے۔ اے ہݨ سٹارٹ کریندا پئے، میکوں ݙسو پہلے کیا کیتے کرے؟ اے ݙیکھ چابی۔ سٹارٹ تھی ڳئے۔ اے ہݨ ݙیکھ ریس ݙیندے پئے شاید۔ اے ریس ہے؟ یا اے بٹن نال ریس گھندے۔ اچھا، صرف بٹن نال ریس ہے بس۔ آہو۔ اچھا۔ تے ہݨ آہدے پئے گھمیندے، ہݨ گھمیندا کیڑھی شے ہے؟ اے آواز کیتا ہے؟ بݨا، بݨا، ایکوں سیٹ کر۔ اے پھرکی دا مسئلہ وی بݨ ویندے کہیں کہیں ویلے۔ ربڑ دا ہوسی، جیڑھا او مقصد ہے، او لڳا ہویا ہوندا نا۔ بیلٹ، اوندا مسئلہ ہوسی۔ ولا سٹارٹ کرو۔ جی ماشاءاللہ دوستو، اے جیڑھا ایکوں سݙیندے لیور۔ لیور، ایندے نال خان صاحب ہݨ اے ݙیکھو اتے چیندے پئن۔ میں تہاکوں مزید ݙکھلینا۔ ہاں، اے ہݨ ݙیکھ، ایکوں تلے کرو۔ اے ݙیکھ تلے ڳئے نے۔ اچھا، جیڑھا اے خالی کریندے بھریندے، او کیویں تھیسی؟ او ݙیکھو، ایں لیور کوں ایویں کریسو نا، خالی کریسی ایویں۔ اچھا، اچھا۔ او مٹی ویٹ چھوڑیندے، ولا ایویں کر کے نا، تلے کر کے۔ انہیں ݙوہیں کوں ایویں آپس وچ ملیسو، او مٹی پاتی آسی ایویں۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں، اے ایویں فنکشن ہے۔ اے خان صاحب ہݨ ہیندے نال کرین کوں گھمیندے پئن، اے اوندا مقصد ہے، اے کیا ہے؟ سوئنگ والا لیور ہے۔ سوئنگ والا لیور ہے، میں تلے لاندا پیاں ولا گھماویں۔ ہاں، گھما خان۔ ماری نہ میکوں۔ اے ݙیکھو سئیں جوان کرین کوں گھمیندا پئے۔ تہاکوں میکوں امید کافی اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید جیڑھا نا ٹرالیاں پچھوں آئیاں پئن، ٹریکٹر ٹرالیاں، اوندے اتے انہیں مٹی لوڈ کرݨی، او وی ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ تے خان صاحب ہݨ آہدے پئن کہ اصل نقل دا میں تہاکوں سمجھیساں کیا چیز ہوندی۔ جی خان صاحب ݙسو کیا اصل نقل ہوندی؟ اے ہوندا نا ہٹاچی کمپنی دا۔ Hitachi company. ہاں، اوریجنل جاپانی مشین ہے۔ کہیں وی گھنݨا ہووے تاں اے مشین پائیدار ہی سب توں اچھا۔ تے جیڑھا لکھیا کھڑے ہٹاچی، ایں کمپنی دا گھنݨا؟ ہاں، ایں کمپنی۔ تے ایویں دا ایویں لکھیا ہویا ہوسی۔ کلر وی ایہو چنڳا ہوندے۔ کلر وی اے ٹھیک۔ ماشاءاللہ دوستو، خان صاحب کول ہک ٻئی چیز میں پچھݨی، جیڑھی کہ اہم چیز ہی، بھلیا وینداں۔ اچھا خان صاحب، اے ݙسو، اے پورا وگھا ہے نا جیندے تساں آئے کھڑے وے؟ جی ہاں۔ تاں ہک ٹرالی تساں چوکھے ٹائم which مقصد ہے ایندے تے بھریندے وے؟ اے سر، 1.75 توں 1.5 منٹ لڳ ویندے ٹرالی تے، 2 منٹ وی لڳ ویندے، سلو سروس نال چلاؤ تاں۔ ٹرالی کوں فل کریندے؟ ٹرالی فل بھرو، 2 منٹ اے ٹرالی لوڈ تھی ویندی۔ اچھا، اوندے بعد اے ݙسو کہ اگر تساں کتھائیں کر مقصد ہے مٹی چیندے وے زمین دے وچوں، اوندا لیول، اوندا نظام کیویں بݨیندے وے؟ اکثر اوقات جھک وچ پئے پئے ہوندن، ڈرائیور ودے تاں ہن، میں تہاݙے گلہ تاں نہیں کردا پیا، لیکن ݙسو تہاݙے کیویں سیٹنگ ہوندی ہے؟ نہ، ساݙا ماشاءاللہ ایندا لیول صحیح ہوندے، تھوڑا ایندے وچ ادھا گھنٹہ جو ٹریکٹر بلیڈ والا چل ونڄے، زمین دا ایکڑ تیار تھی ویندے۔ صحیح۔ زمین دی مٹی ساری چواوے، مالک ادھ وچ بس نہ کرواوے۔ اگر توں ساری مٹی چویسی، صحیح۔ اوندے وچ ٹوٹل کیارا بݨ ویسی، چودھاروں بنے شنے، توں ݙیہدے پئے وے لیول نال۔ ہاں، بالکل، لیول۔ اور ایندے وچ ہل وی نہیں مارݨا پوندا، زمین کولی پئی رہندی ہے اور فصل وی بہترین ݙیندے، زمین دا زرخیز رہ ویندی ہے ایندے نال۔ بالکل، بالکل۔ زمین رل ویندی ہے۔ تے اگر کہیں دوست تہاݙی مقصد ہے گݙی منگاوݨی ہووے تے ولا اے نمبر جیڑھا تہاݙا لکھیا کھڑے، ایندے تے رابطہ کرے۔ جی ہاں، جی ہاں، ایہو نا۔ دوستو، ماشاءاللہ تساں نمبر پڑھ سڳدے وے، داد خان لکھیا کھڑے۔ اے بھائی ہوݨ the number ہے، کرین انہاں دا اپݨا ہے، تساں انہاں نال رابطہ کریسو۔ اور اے ݙسیندے پن کہ جیڑھے ویلے زمین مقصد ہے اساں ایندے وچوں مٹی چیندے ہیں زمین وچوں، تاں اوندا لیول بالکل برابر ہوندے، تہاکوں ہل ہی کنا مراوݨے پوسن۔ باقاعدہ تساں رڑ چھٹنی ہے، جو چیز چھٹ ݙیو، پاݨی وچ لا ݙیو۔ ایویں خان صاحب، کوئی مسئلہ نہ بݨسی نا؟ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ تھوڑا بہت سدھائی کرݨی پوسی، باقی زمین فصل اچھا ݙیسی۔ جیڑھی بلیڈ نال مٹی چاؤ، او فصل صحیح نہیں ݙیندا، گروڑ گھندے زمین کوں۔ ایندے نال زمین زرخیز رہ ویندی ہے، اوندے وچ مطلب مکسنگ رہ ویندی ہے زمین دی۔ صحیح، صحیح، ماشاءاللہ۔ ٹھیک ہے، مہربانی جی، ساݙے نال تعاون کیتے، تہاݙا بے حد مشکور ہیں۔ اوکے، انشاءاللہ۔ چلو۔ نمبر تیݙے رل ڳئے میݙے کولوں۔ تیݙے کولوں؟ کیا، کیا؟ اچھا۔ کارڈ ہے؟ کارڈ جیب وچ ہے۔ کارڈ ولا سویرے ݙے ݙیویں ولا پھر۔ جی ہاں سائیں۔ ہاں جی۔ Okay sir. Share کروں بڑھ کے آنا۔ کرین دا بیڑا زیادہ ہے۔ ہاں، آ جاندے۔